السلام علیکم، منی نام احسان ہے، شما چارگے عمر بن احسان۔ ما دیر ویڈیو اپلوڈ نہ کنگے آں، پنچ شش روچ ءَ چہ برزے ویڈیو اپلوڈ نہ کنگے آں۔ پہلا بھی ویڈیو اپلوڈ کتا کہ چشے خاصے ویڈیو نہ بیتگاں، لیکن دگری ویڈیو بیتگاں، ایڈیٹنگ کتگاں۔ منی کانٹیکٹ چو استے کامیڈی حوالے سرا۔ نی منی جند گوشی ما وت کامیڈی بکناں۔ انچو کہ ما باز ویڈیو اپلوڈ کتا کہ رفیق کے ویڈیو ایڈیٹنگ کتا، مان کتا، ماسی دلیان ایڈیٹنگ کتا، مان کتا، گلکارانی ایڈیٹنگ کتا، مان کتا۔ کہ پدا منی سنگتے گوشتے، یار تو اشانی ویڈیو اپلوڈ تو کنگا ہے، بلے آ مقصد نے کہ مردم ترا تو پجاہی نیارگے آں، نہ آ تئی گونا چارگے آں۔ آ انچو ماسی دلیان ہی چارگے آں، باز انچیں ماسی دلیان ہی فین آ تئی کرا کنیکٹ آں، باز رفیق کے فین آ تئی کرا کنیکٹ آں، مختلف شعبہ فین تئی کرا کنیکٹ آں۔ اے پہ مردم ترا لائک ء سبسکرائب ء تئی یوٹیوب چینل ء نہ کنگے آں۔ تو ایشی مطلب ایشی کہ جب تک تو وت دیما نیائے، کامیڈی نہ کنے، اور وت دیما وتی یک شعبہ یا وتی یک چیزے یوٹیوب ء توکا اپلوڈ نہ کنے کہ مردم تئی جندئی پجا بیاراں۔ تو منی ویڈیو یوٹیوب چینل تو یستے 1000 سبسکرائبر بھی ما کراس کتگاں، ویڈیو بھی اچھا خاصا اپلوڈ کتگاں، لیکن آ ویڈیو توکا منی جندے کانٹیکٹ رنگا نہیں۔ نی ما سوچتا کہ یک پلے لسٹے بہ بنیناں وتی، آئی تو کامیڈی اپلوڈ بکناں یا ڈائیلاگ یا سانگ، ہمے حسابا ما وت نی ہبر بکناں اور آئی پلے لسٹا ما وت وتی جند منی اپلوڈ بکناں، آئی توکا وتی جندے کانٹیکٹ مان بکناں۔ منی کامیڈی نی ما ہمے سوچتا کہ یک پلے لسٹے بہ بنیناں، آ پلے لسٹے توکا منی جند ہبر، سانگ اور ڈائیلاگ، باز انچیں مزنیں مزنیں جو ایکٹراں، کامیڈی آں، آیانی جو فیمس آں، آیانی شریں کامیڈی آناں بزیراں وت اپلوڈ بکناں، وتی جند بگوشتے۔ تو نی منی مقصد ہمیش کہ یک پلے لسٹے ببناں۔ پلے لسٹے ناما ما ایر کناں کہ بلوچ کامیڈی یا وایات بلوچ کامیڈی، ہمے حسابا یک پلے لسٹے ما بنیناں۔ اور باز جلد منی جندے وتی کانٹینٹ بھی وت پلاننگ کناں، وت چیزا اپلوڈ کنگے واسطہ۔ اور آ پلے لسٹ منا امید ہے شما باز پسند کنے، اور منا امید ہے کہ ما وت یک کانٹیکٹ یہ گونا انچو دیما کایاں گیا۔ انچو کہ رفیق کے آ وتی کانٹیکٹ گونا ہی دیما اتکا، اور ماسی دلیان ہیں، اور بعض انچے بلوچ ایکٹراں وتی کانٹیکٹ گونا دیما پیدا کاں، اور یہ وتی نام ہے۔ منی پہ یوٹیوب چینل ہے توکا انگا تک منی جندے کانٹیکٹ نہیں، ما دگرانی اپلوڈ کتا۔ نی اے چیزاں ما ختم کنگی آں۔ نی ما وت پیدا کاں اور وتی کانٹیکٹ ءَ پیدا کاں۔ آئی توکا ڈائیلاگ بھی یا سانگ بھی یا کامیڈی بھی، ہر حوالہ توکا بھی منی جند آئی توکا اپلوڈنگ کاں اور منی جندے یک پہچان ہے آئی توکا بنی۔ چیا کہ اے منی سنگت ءَ منا مشورہ اے دا کہ وتی پہچانے بنینگا توکا ایشے کہ اگر باندا اسٹرائک لگ گئے، انچو کہ یوٹیوب چینل توکا دو اسٹرائک لگتا بیتا منی پہلا۔ دگرانی کانٹیکٹ زرتا، اگر اسٹرائک لگگے تو چانس نہیں۔ اور دومی ایشے کہ تئی جند دیما چلگے اور تئی جندا مردم چارگے آں۔ تئی جندئی مردم چارگے، تئی جندا مردم چارگے آں اور تئی جندئی مردم پسند اور لائک کناں۔ ٹک ٹاک ءِ توکا یا اسنیک ویڈیو ءِ توکا یا یوٹیوب ءِ جندے توکا چی کامیڈی زیرگ اور وت یا ایڈیٹنگ کنگ اور وت یہ سرا پروموٹ کنگ، نی منی ہمیش یک پلے لسٹے بنی۔ منا امید بی اے پلے لسٹ شمارا باز دوست بی، منی جندے کانٹیکٹ شمارا باز دوست بی۔ اگر شمارا منی یوٹیوب چینل پسند اتکا اور اے حوالہ سرا اور منی یہ جندے کانٹیکٹ شمارا پسند کے، اے ویڈیو لائک، شیئر اور چینل سبسکرائب ضرور بکنے۔ انشاءاللہ باز جلد ما پیدا کاں وتی یک شو والا کانٹیکٹ توکا اور کامیڈی حوالہ توکا شمارا باز مزہ آ اے کانٹیکٹ توکا۔ وش، خدا حافظ۔